رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تعریفاں مالک کل، مختار کل، رب قدوس نے ناں، جس نے انساناں نے جوڑے بنائے اور انہاں نے درمیان پیار رکھیا۔ بے حد درود و سلام وجہ تخلیق کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات اقدس پر، جنہاں نی رحمتاں نا حصار میرے، تساں نے اور تمام جہاناں نے ارد گرد ہے۔ محفل وچ موجود انتہائی عزتاں نے لائق سادات کرام، معزز و محترم مہمانان خصوصی، مہمانان گرامی، حاضرین مجلس، میرے بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح کہ تساں بخوبی آگاہ ہو، اج نی ایک خوبصورت محفل، محفل شیرخوانی، ساڑی اے پٹھوہاری ثقافت، خوبصورت پروگرام نا انعقاد بسلسلہ شادی خانہ آبادی ہر دل عزیز جناب محترم عدنان مشتاق صاحب، جڑے کہ نور چشم جناب ٹھیکیدار مشتاق صاحب نے آف جاوا روات۔ عزیزم عدنان مشتاق صاحب نی اس خوشی نے اندر اساں سارے دوست کٹھے ہاں اور ایک خوبصورت محفل شیرخوانی نا انعقاد کیتا گیا، جنہاں شیرخواناں نا انتخاب کیتا گیا، یقیناً تساں انہاں نال بہت پیار کرنے ہو، بہت تساں نیاں محبتاں ہیاں۔ دوستو، اس پروگرام نی خصوصی چاہت اور اس کی ارینج کرنے وچ میں سمجھنا چیف آرگنائزر نے وچ جڑے ناں آنے، میری مراد انتہائی ہر دل عزیز، میرے دل نے بہت قریب، میرے محترم جناب محترم خالد محمود بھٹی صاحب آف چک خاص اور جناب محترم چوہدری داؤد علی صاحب تخت پڑی، راجہ عبدالغفار کیانی عرف ٹلو۔ اج نی اس محفل نے اندر خصوصی شرکت، انتہائی عزت نے لائق، کسے تعارف نے محتاج نہیں، میرے بہت قابل احترام جناب محترم ملک طاہر صاحب آف جاوا، جناب محترم ملک زبیر صاحب آف جاوا اور جناب محترم میرے بھائی ملک رضوان صاحب آف جاوا۔ انہاں نیاں خصوصی محبتاں اور چاہتاں شامل ہیں جی۔ انہاں تو علاوہ ہر دل عزیز شخصیات انتظامیہ نے اندر جناب محترم چوہدری عمران صاحب، چوہدری مٹھو صاحب، چوہدری شکیل صاحب، چوہدری قیصر صاحب تخت پڑی اور خصوصی شرکت میرے بھائی والی بال نی دنیا نے اندر بہت خوبصورت ناں، بہت اچھا بولن والے اور دوستاں کی انٹرٹینمنٹ دینے والے، پورا پٹھوار، آزاد کشمیر، میں سمجھنا پنجاب اور اس تو بعد پورا پاکستان اس ناں تو واقف، میرے بہت پیارے دوست جناب خورشید بلا صاحب آف ٹیکسلا، وہ بھی اس محفل نے وچ موجود ہے جی، انہاں نیاں بھی محبتاں شامل۔ دوستو، دولہا بھائی نے جڑے دوستانے، بھائی چارے اور ساڑی پٹھوار نی ریت ہے کہ شادی اور خوشی نے موقع پر اساں دوستیاں جڑے گانا بننے والے دوست ہونے، انہاں نے وچ جناب محترم نقاش بھٹی صاحب ساڑے بھتیجے اور جناب اویس بھٹی صاحب ایڈووکیٹ، جناب محترم نفیس بھٹی صاحب، بلال بھٹی صاحب اور عزیمہ بلال آف اسلام آباد، انہاں نیاں محبتاں شامل جی۔ تو بلا تاخیر دوستو، میں چاہنا، ٹائم کافی گزر چکیا، ٹھنڈ بھی ہے، محبتاں نا ایہہ پروگرام ہے۔ جڑے دوست پچھے آئی کے بہنے ہو، انہاں کی گزارش ہے، اگلیاں کرسیاں پر آؤ تے تساں نال بہت خاص گل باساں۔ گل بھی جاوے نی ہے، باہر آلی نہیں۔ نہ اج گجر خانے نی کرنی ہے، نہ رواتاں نی کرنی ہے، تے نہ کسا ہور جگہ نی، گل صرف اور صرف جاوے نی ہوسی۔ لہذا جڑے دوست جاوے نال پیار کرنے ہو، اپنے اس گراں نال تساں نی پہچان ہے، اسے نال پیار کرنے ہو، باہر کھلتے جڑے دوست ہیں اور جڑے پچھے بیٹھے ہو، انہاں کی گزارش ہے، میں مہمان ہونے نے باوجود بھی میزبان ہاں، کیونکہ سٹیج نی ڈیوٹی میرے ذمے ہے اور ملک طاہر صاحب صاحب ساڑے ہر دل عزیز بھائی ہے، انہاں دیاں محبتاں، انہاں نا حکم، اور جناب خالد بھٹی صاحب، انہاں نا بھی حکم۔ سو میں حاضر خدمت ہاں۔ چند لمحیاں تو بعد میں تساں نے ہر دل عزیز اور محبوب شیر خاناں کی سٹیج پر بلاساں، تے تساں مہربانی کرو اگلیاں کرسیاں پر اچھو، جڑے دوست پچھے بیٹھے ہو۔ پاپا جی، تساں مہربانی کرو، ذرا کیمرہ ریوالو کرو تاکہ میں دوستاں کی تکاں کیڑے دوست کتھے بیٹھے۔ پھر میں منت کری کہ انہاں کی ٹھالی تکیا کہ نہیں سا، کیونکہ اس وجہ تو اتنی دفعہ میں ہور کسے جائی کدے نہ بولیا، زیادہ میکی بولنا پے گیا، پچھے جڑے بیٹھے ہو، منت کرائی تاں اگے آ جاؤ۔ مہربانی کرو، پچھے دوست جڑے اگے آ جاؤ۔ مہربانی تساں نی، بڑی نوازش، تاکہ محفل نا ایک کوئی روٹین بنے، کوئی طریقہ کار ہوئے، پھر میں تساں نے معزز شیر خاناں کی بلاں۔ سردی نا موسم ہے، ویسے بھی جڑی جڑی کے بہنے نا موسم ہے، تساں گھری گھری بیٹھے ہو، سواد نہیں۔ بڑی مہربانی، جڑے دوست میری گل اپر، میری آواز اپر اٹھ کے اپنی کرسیاں چھوڑی گئے، اگے آئے جی، میں انہاں نا ذاتی طور پر ممنون ہاں۔ جی دوستو، بلا تاخیر جنہاں دوستاں کی اج مہمان شیر خان ساڑے کول، دوستو، بہت پیاری آواز نے مالک، بہت عزت نے لائق، بہت اچھے شیر خان، میری مراد جناب ڈاکٹر عمران صاحب آف چک چکوڑا، اج نی مہمان شخصیت، اچھے شیر خان، اور انہاں نے ہمراہ میں تساں دوستاں، اس جاوے نے، اس علاقے نے لوکاں نے دلاں نی دھڑکن اور بہت پیار، بہت عزت اور تھوڑی جی عمر نے اندر بہت ناں اس دوست نے کمایا۔ میری مراد راجہ اسرار حسین آف جاوا روات۔ جی دوستو، بلا تاخیر میں گزارش کرساں اپنے معزز شیر خاناں کی، میزبان شیر خان بھی اور مہمان شیر خان بھی سٹیج پر پہنچ جان۔ باہمراہ جناب محترم ہر دل عزیز شخصیت جناب خالد محمود بھٹی صاحب آف چک خاص، چوہدری داؤد علی صاحب تخت پڑی، جناب میرے محترم ملک طاہر صاحب آف جاوا، ملک زبیر صاحب آف جاوا اور ملک رضوان صاحب۔ ویلکم، خوش آمدید، جی آیاں نو۔ میں دوستاں کی گزارش کرساں کہ جس ویلے تساں نے من پسند شیر خان اس سٹیج نی زینت بنن، بھرپور تالیاں نال استقبال کرنا ہے، تاکہ شیر خاناں کی یہ ذہن وچ ہووے، دوست سننے واسطے بیٹھے، خالی بکل ماری کے نہیں بیٹھے۔ اور انشاءاللہ پیشگی یہ گل آخنے آں، پروگرام تساں کی سواد دیسی۔ ڈاکٹر عمران صاحب بھی پوری فارم وچ ہے اور انہاں نی سپورٹ اج اخلاقی طور پر جناب خالد بھٹی صاحب کرنے پے اور میں بھی کرنا پیا۔ تے راجہ اسرار حسین آف جاوا روات ساڑا چھوٹا بھائی ہے، اس نے حوالے نال تے کوئی گل کرنے نی ضرورت کوئی نہیں۔ انشاءاللہ۔ اے پتر، تساں بڑے بندیاں واسطے کرسیاں چھوڑ دیو، پچھلی سیٹ پر آ جاؤ، شاباش۔ تاکہ مہماناں کی جگہ دے، شاباش، پچھے آ جاؤ۔ پتر، اے کرسیاں چھوڑ دیو، مہمان آنے پے، پچھے آ جاؤ، شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ بڑیاں نی گل سنی نا۔ پتر پچھے آئی جاؤ، سیٹاں چھوڑ دیو۔ اے آلیاں سیٹاں چھوڑ دیو۔ مہمان اچھن پھر سو جٹنا پیسی۔ تساں اک واری پچھے سیٹاں کور کرو۔ جی، راجہ اسرار حسین آف جاوا اور ڈاکٹر عمران صاحب آف چک چکوڑا۔ اکھیاں اڈیکدیاں، دل واجاں ماردا۔ راجہ صاحب اور ڈاکٹر عمران صاحب آہستہ آہستہ اس پنڈال والے پاسے رواں دواں، اور معزز مہمان جتنے بھی اس پنڈال نے وچ تشریف لے آئے ہو دوروں نزدیک تو، میں اپنی طرفوں، انتظامیہ نے دوستاں نی طرفوں، تساں تمام دوستاں کی، تمام معزز مہماناں کی دل نی اتھاہ گہرائیاں تو خوش آمدید آخنا، ویلکم، جی آیاں نو۔ اج نے اس پروگرام نی آوازاں کی خوبصورت بنائی کے تساں نے سامنے پیش کرنے والا بہت خوبصورت ادارہ عاطف ساؤنڈ سروس کلر سیداں، میری مراد میرے بھائی پروپرائٹر جناب اخلاق بٹ صاحب اور کیمرہ مین المعروف سیکرٹری صاحب اور میرے ہر دل عزیز بھائی کامران صاحب آف بجاڑ اس پروگرام نی لائیو کوریج کرنے ہوئے۔ یقیناً دوستو، کامران بجاڑ بہت پیار والے دوست ہے ساڑے، اور اکثر و بیشتر ساڑے پروگراماں نے اندر لائیو کوریج دینے اور گھر بیٹھے ہوئے دوستاں کی اور دور دراز بیرون ممالک دوستاں کی اپنی خدمات پیش کرنے اور پروگرام جاوا نے اندر انعقاد پذیر ہویا تے انگلینڈ والے بہی کے ڈائریکٹ تکنے پے۔ اے میں سمجھنا محبتاں شامل ہیاں جی۔ اساں شکریہ ادا کرنے آں، انہاں اپنے قیمتی وقت چوں وقت کڈیا جناب کامران بجاڑ صاحب۔ جی دوستو، بلا تاخیر انتظامیہ نے دوستاں کی گزارش ہے کہ شیر خوان حضرات سٹیج پر پہنچاؤ۔ سردی نال تے کورے نال جنیاں نے سراں پر تقریباً کورا جمیا ہے۔ تے شیر خوان ایسا تے کورا پٹھن ہوسی۔ سازندے حضرات پوری فارم وچ۔ اور دوستو، انتظامیہ نے دوست اپنے روایت کی برقرار رکھنے ہوئے مہماناں نے استقبال واسطے اپنیاں محبتاں نا اظہار کرنے ہوئے جی۔ یقیناً مہمان کی عزت دینی اچھے لوکاں نا کم ہے، اچھے لوکاں نا شیوا ہونا۔ اور اج اس جاوا نے مقام پر جناب عدنان مشتاق صاحب، نور چشم ٹھیکیدار مشتاق صاحب آف جاوا، اور انہاں نے تمام احباب جی اپنے معزز مہماناں نا استقبال کرنے آیا۔ میں ایک دفعہ پھر تمام مہماناں کی خوش آمدید آخنا جی، ویلکم جی ہاں۔ جی دوستو، آواز پٹھوہار چینل، جس نے ایم ڈی میرے بھائی، میرے محسن، بہت محبت والے، دبئی نے اندر لائیو ساڑے نال آواز پٹھوہار چینل جناب ملک وسیم صاحب، انہاں نیاں محبتاں جی، بہت شکریہ، بڑی نوازش جی۔ دوستو، ویلکم، ویلکم، خوش آمدید جی آیاں نو۔ تمام معزز مہماناں کی جی میں اپنی طرفوں، انتظامیہ نی طرفوں ویلکم آخنا، خوش آمدید جی آیاں نو۔ ڈاکٹر عمران صاحب اور جناب راجہ اسرار حسین آف جاوا روا۔ انتظامیہ نے دوست، بالخصوص دوستالے نقاش بھٹی صاحب، اویس بھٹی ایڈوکیٹ، جناب نفیس بھٹی، جناب بلال بھٹی اور عزیمہ بلال جی۔ بسم اللہ جی، ویلکم دوستو، بھرپور تالیاں۔ ڈاکٹر عمران صاحب اور جناب راجہ اسرار حسین آف جاوا روات اس سٹیج نی زینت، ویلکم، خوش آمدید جی آیاں نو۔ رائے صاحب، ماڑے کول اچھو۔ اج گل بانے نا دل کرنا۔ جی دوستو، میرے ہر دل عزیز میں جس ہستی کی سٹیج پر بلانی دعوت دیساں دوستو، کسے تعارف نے محتاج نہیں۔ ممتاز سماجی سیاسی شخصیت، بہت با اخلاق اور محبت والے دوست جناب ملک طاہر صاحب، ملک زبیر صاحب اور ملک رضوان صاحب۔ ملتمس آں کہ او وی سٹیج نی زینت بنن۔ ویلکم، خوش آمدید جی آیاں نو۔ جناب ملک طاہر صاحب آف جاوا، جناب ملک طاہر صاحب جی، ویلکم، خوش آمدید جی آیاں نو۔ اس سٹیج نی زینت، میں اپنی طرفوں، انتظامیہ نی طرفوں خوش آمدید آکھساں جی، ویلکم جی آیاں نو۔ بسم اللہ۔ جی دوستو، دولہا بھائی کی بھی آکھساں، تساں بھی اتھے ساڑے کول اچھو، بھٹی صاحب اتھے ہی سہی۔ دوستو، میں تساں نال ایک گل کیتی سی، زیادہ ٹائم نہ کنے، بس 1 منٹ یا 1.5 منٹ ہی ہے، کہ کوئی بھی علاقہ ہے، اس نی کوئی نہ کوئی پہچان ہونی ہے۔ یقیناً راجہ اسرار تو پہلے بڑیاں لوکاں نے ناں کمایا، اس جاوا کی عزت بخشی ہے، مالک کائنات نے انہاں کی عزت دتی اور انہاں نے نام نال جاوا نا نام مشہور ہویا۔ لیکن سر دست کوئی لگی لپٹی نہیں ہے۔ جاوے والے لوگ، قرب و جوار نے لوگ، اگر اس ٹائم جاوا جاوا ہونی ہے پئی، او صرف اور صرف راجہ اسرار حسین آف جاوا۔ انگلینڈ نے اندر، دبئی نے اندر، پوٹھوہار نا کونا کونا، آزاد کشمیر پورا، شاید ہی کوئی علاقہ ایسا ہوئے جتھا لوگ جاوے نے ناں کی نہ جاننے ہون۔ تو میں سمجھنا مالک کائنات نے اس ساڑے چھوٹے بھائی کی عزت تو نوازیا، لیکن اس نے نال تساں دیاں محبتاں، تساں دیاں دعاں شامل ہیاں، کیونکہ کلا دوست کوئی بھی کچھ بھی نہیں ہونا۔ سیر سرسائیاں نال بھارے ہونے، تساں نا پیار، تساں نی محبت، تساں نی سپورٹ اور تساں نی سپورٹ نال ہی اج اگر پورے پوٹھوہار نے اندر، پوری دنیا نے اندر اور شیرخانی نی دنیا نے اندر اگر اس دوست کی عزت ملی ہے، خالد بھٹی جیسے دوست، میرے محترم ملک طاہر صاحب جیسے دوست اور غفار کیانی صاحب عرف ڈھلو، بالخصوص خصوصی نظر کرم میرے مرشد کامل پیر سید حسین شاہ صاحب ماظلہ العالی، زیب آستانہ عالیہ، رقہ شریف اور دیگر بہت سارے دوستاں نیاں محبتاں شامل ہیاں۔ میں گزارش یہ کرساں ڈاکٹر عمران صاحب واسطے اور جاوے نے دوست بالخصوص اج اپنے جاوے واسطے اور جاوے نے راجے اسرار واسطے ایک باری تاڑیاں بجاؤ۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی نوازش۔ اور زیادہ ٹائم نہیں، صرف ایک ہی شعر، اور اس شعر تو بعد میں مائک شیرخانے نے حوالہ کرساں۔ دوستو، توجہ تساں نی۔ شعر ہے کہ خاطر یار دلدار پیاریاں دی۔ بھٹی صاحب، خاطر یار دلدار پیاریاں دی۔ ملک وسیم صاحب یو اے ای تو اور کامران بجار صاحب آواز پوٹھوہار چینل نے تھرو پوری دنیا اس کی تکنی ہے جی کہ ملک طاہر صاحب لکھیا کہ خاطر یار دلدار پیاریاں دی، اکھیں راہ وچھانیاں جاننے آں، ساڈی کسے نے یارو کی ریس کرنی، اساں محفلاں لانیاں جاننے آں۔ ساڈی کسے نے یارو کی ریس کرنی، اساں محفلاں لانیاں جاننے آں۔ ہووے دشمن تے دشمن دی اکھ اندر اساں اکھیاں پانیاں جاننے آں۔ ساڈی نسل ہے یاور وفا والی، اساں توڑ نبھانیاں جاننے آں۔ بہت شکریہ، بڑی نوازش، بڑی مہربانی۔ ہن میں بلا تاخیر محفل شیرخانی شروع کرواساں تاکہ ٹائم کافی گزر چکیا ہے۔ جی دوستو، میں ایک دفعہ پھر تمام معزز مہماناں نا شکریہ ادا کرنا کہ تساں اپنے قیمتی وقت چوں وقت کڈیا اور اس محفل کی رونق بخشی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل قدر دوستو، عزیزو، میرے طرفوں اور ساڑی اس پوری ٹیم کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیسا کہ دوستاں کی پتہ ہے کہ اج نی محفل جناب ساڑے محسن عدنان مشتاق نی شادی خانہ آبادی نے سلسلے منعقد ہوئی، جس نے وچ اساں دوست کٹھے ہوئے ہیں۔ خصوصی چاہت جناب چیف گیسٹ خالد محمود بھٹی صاحب، چک خاص چوہدری داؤد علی تخت پہاڑی، راجہ عبدالغفار کیانی ڈھلو اور ساڑے محسن میرے بھائی جناب ملک طاہر صاحب آف جاوا، ملک زبیر، ملک رضوان اور چوہدری عمران، چوہدری مٹھو، چوہدری شکیل، چوہدری قیصر تخت پہاڑی، بلا ٹیکسلا خورشید صاحب، ساڑے محسن جناب نقاش بھٹی، اویس بھٹی، ایڈوکیٹ نفیس بھٹی، بلال بھٹی، انہاں سارے دوستاں نی چاہت محبت نال اج نی محفل منعقد ہوئی۔ کوشش کرساں تساں دوست محظوظ ہوو۔ میرے نال تہاڈے اپنے گاؤں نے جناب بہت اچھے سنگر میرے راجہ اسرار صاحب اچھا شغل سناسن۔ میں بھی کوشش کرساں جو کچھ جاننا، تساں دوست محظوظ ہوو۔ ساڑے بزم وچ چک میو تو میرے بھائی جناب چوہدری احسان اور چوہدری بابر صاحب آئے، میں انہاں کی ویلکم آنا۔ ساڑی سٹیج نی زینت شمع پوٹھوہار راجہ نثار یاور صاحب، ساڑے محسن، انہاں نی زیر صدارت اج نی محفل منعقد ہے۔ کوشش کرساں تساں دوست محظوظ ہوو، ایک پرامن طریقے نال محفل سنے اور ساڑی کوشش کی تساں دوست خوش ہو۔ ایک دفعہ نبی پاک نا کلمہ یاد کرو تاکہ محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چاند منٹ ساز، پھر آواز۔ بسم اللہ۔ الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میری طرفوں تمام صاحبانہ کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، جس طرح میرے بھائی راجہ نثار احمد یاور صاحب دسیا، اج نی یہ محفل شادی خانہ آبادی نے سلسلے منعقد ہوئی ہے۔ اج نے اس پروگرام میں چیف گیسٹ جناب چھوٹے عزیز عدنان مشتاق، بڑا اچھا ہے عزیز ہے۔ 2019 وچ، کیونکہ پاک سرزمین وچ مدینہ پاک، اتھے ڈیوٹی کرنا، 2019 وچ سرکار نے روضے نی سعادت نصیب ہوئی، اس عزیز نے بڑی خدمت کیتی ہے۔ اللہ پاک اس کی خوشیاں نصیب فرمان۔ اج نی یہ جڑی محفل ہے، میری اج نی محفل کوٹیاں نے موڑ دا ملک عابد صاحب ہوراں رکھی سن، لیکن خالد بھٹی صاحب میرے بڑے بھائی ہے، انہاں نی چاہت اور غفار کیانی صاحب اور خصوصاً میرے بھائی ملک طاہر صاحب، انہاں نی چاہت سی، چوہدری داؤد صاحب، کہ تساں اتھا محفل کرو۔ پھر اے عزیز صاحب، میں انکار نہیں کیتا، ادھر میں انکار ہی کر سکی۔ کوشش کرساں، چونکہ میرے گراں نی محفل ہے، جتنے بھی صاحبان بیٹھے، خصوصاً ڈاکٹر صاحب، کوشش کرے کوئی ایسی گل نہ کرے جس وچ کوئی بے عزتی نا مقام بنے۔ اور ساڑی بازو وچ موجود جناب چوہدری کامران کامی تخت پڑی تو، چوہدری مٹھو صاحب، چوہدری شکیل صاحب، چوہدری قیصر اور میرے بھائی خورشید بلا ٹیکسلا نا تعلق، بڑے پیارے لوسر ہے جی۔ خصوصاً اس پروگرام نی چاہت ساڑے بھتیجے نقاش بھٹی، اویس بھٹی ایڈوکیٹ، نفیس بھٹی، بلال بھٹی اور ساڑی بزم وچ موجود میرے بھائی ممبر کونسلر جناب راجہ جہانگیر صاحب، ملک زبیر صاحب، دیگر جتنے بھی تساں صاحبان بیٹھے ہو، میں سارے کی اپنی طرفوں اور انتظامیہ طرفوں اور ٹھیکیدار مشتاق صاحب نی طرفوں ویلکم آخنا ہے۔ بڑا پیارا شعر ڈاکٹر صاحب پیش کیتا، چونکہ خالد بھٹی صاحب اور میرے بھائی غفار کیانی صاحب، چونکہ انہاں نی فوتگی ہے، باہر میں مجبوری نہیں آ سکے، اے محفلاں کی سمجھن والے بندے وے۔ ڈاکٹر عمران صاحب میرے گراں وچ آئے، بلال اسلام آباد تشریف فرمایا، سنا کی ویلکم آخیا۔ السلام علیکم، میں جی آیاں نو۔ السلام علیکم، میں جی آیاں نو۔ او سخن سچے جناب میں لے آیا۔ بادشاہ نے روح، جڑا کل پالن اور سونے مدد وچ ایک دو رباعیاں دوستاں نی گوشوار کردے ہیں۔ تے لکھن والے ایک صدا کیتی۔ او ابتدا گلاتی سرکار نا، خصوصاً غفار کیانی صاحب، خالد بھٹی صاحب، چوہدری داؤد صاحب اور چوہدری کامران کامی، چوہدری مٹھو، چوہدری شکیل، چوہدری آصف صاحب اور چوہدری قیصر صاحب فخر تخت بڑی، انہاں سارے سجناں نی خصوصاً جاتا، خصوصاً میرے بھائی چوہدری داؤد صاحب۔ بابا دائم اقبال گجراتی سرکار نا لکھیا شعر میں پیش کرنا، اور ملک ذوالفقار صاحب، ملک ولید صاحب فخر کلیام، اور میرے بھائی ملک طاہر صاحب، انہاں سارے سجناں نی میں نذر کرنا۔ بابا دائم اقبال گجراتی سرکار نا شعر، آواز کی آکھیا۔ آنا جو دل دلدار دلدار جس وچ، جو دل دلدار دلدار جس وچ، ہائے او دل رب دا عرش مجید کہنا۔ تینوں لکھ ہوئے مبارکاں عاشقا ہوئے، دے کے جنت دی ہتھ وچ رسید کہنا۔ آلا کئی جنگ، کئی غدر فساد رولے، اے لکھاں جسم تلواراں نے کٹ سٹے۔ امر ربی، امر ربی دا جڑا گستاخ قاتل میں تیار۔ آلا کوئی امیر ہوئے، او میرے سجنو، کوئی امیر ہوئے یا فقیر ہوئے، کوئی امیر ہوئے یا فقیر ہوئے، بھاویں مرد بھاویں مادان ہوئے۔ اکھی ویکھ، اکھی ویکھ، شہادتاں دیا جڑا میں تیار۔ بھئی اکھی ویکھ، شہادتاں دے جڑا میں تیار، اس نوں شہنشاہی کہنا۔ اگلے مقام تے آکھیا کہ آلا پیر ہوری، میرے سجنو، پیر ہوری نا رستہ دکھان جاؤ گے۔ پیر ہوری نا رستہ دکھان جاؤ گے۔ دیا مریض نہ اٹھ کے ٹرن جاؤ گے۔ انے پیر، انے پیر، تلولیا، مریض تائیں نہ میں پیر کے نال۔ بھئی انے پیر، تلولے مریض تائیں، نہ میں پیر کہنا، نہ مریض کہنا۔ اگلے مقام تے آکھیا، بھائی لم یلد، لم یلد، ولم یولد یا رب۔ لم یلد ولم یولد یا رب۔ ہائے او دا ہک آیا ساوی ہک منیا۔ ساری ملا، ساری ملا، تائی کو وجود جوڑا اس تو۔ اے ساری ملا، تائی کو وجود جوڑا اس توحید نو میں جا توحید کرا۔ ہاں، لیس، لیس کمثلہ بے صورت۔ لیس کمثلہ بے صورت۔ او دوروں چمکدا ای سوہنیا صورت۔ میخانہ کرو من حبل الورید کہنا۔ مختصر حمد باری تعالیٰ تو بعد، چونکہ خوشی نی محفل ہے، اساں کوشش کرساں کہ جدہ جدہ ساریاں چیزاں نی حاضری جڑا ہے۔ مختصر حمد باری تعالیٰ تو بعد نعت سرور دو جہاں بطور حاضری چند رباعیاں پیش کر رہے ہیں۔ خصوصاً زحمت ہے جناب چوہدری عمران صاحب، فخر تخت کھڑی، اور جناب چوہدری قیصر صاحب، چوہدری داؤد صاحب، چوہدری مٹھو صاحب، چوہدری آصف اور چوہدری شکیل صاحب، میرے بھائی خورشید عبداللہ ٹیکسلا نا خلق اور ممبر کونسلر جناب راجہ جگیر صاحب۔ بھائی خورشید عبداللہ ٹیکسلا نا تعلق، چوہدری آصف صاحب۔ او ساڈے نبی جیا دونوں جہان، ساڈے نبی جیا دونوں جہان۔ بھائی رب فرمایا محبوبا، میرے بھائی چوہدری مٹھو صاحب، چوہدری شکیل صاحب اور چوہدری عمران صاحب، چوہدری داؤد صاحب، خصوصاً نجات اور چوہدری عمران صاحب، چوہدری آصف صاحب اور چوہدری قیصر صاحب، انہاں چار چند کو اولاد نے۔ بھائی رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ عرش والے، عرش والے، عرش والے، عرش والے، دیوان سارے تیرے نے۔ عرش والے، عرش والے، عرش والے، چھڑ گئے اذاناں وچ۔ جگوں چھڑ گئے اذاناں وچ ترانے سارے۔ جگوں چھڑ گئے اذاناں وچ ترانے سارے۔ نعت نے ضمن اچ اک رباعی دوستاں نی پیش نظر کرساں۔ خصوصی چاہت ہے چیف گیسٹ دولہا عدنان مشتاق اور ساڑے محسن ساڑی بزم موجود نے۔ خصوصی چاہت عبدالغفار کہنی، آہو بمبلی۔ جناب اج نے مہمان خصوصی میرے بھائی ملک ولید صاحب، ملک ذوالفقار صاحب، راجہ اسد ایڈوکیٹ اور ٹھیکیدار مشتاق صاحب، ساڑے محسن خالد بھٹی صاحب، چوہدری داؤد صاحب اور بالخصوص چاہت جناب ملک طاہر اینڈ ملک زبیر آف جاوا۔ انہاں بھائیاں نی خصوصی پسند۔ بخشیا گیا تے کی ہویا، عزت تیری یا میری غفور رہ گئی۔ اک دو بول نعت نے دوستاں نے پیش نظر کرنا۔ میرے بھائی چوہدری کامران گجار تو آواز پٹوار ساڑے موجود۔ ویلکم ہونا، انہاں نی چاہت ہے۔ اور بالخصوص چاہت جناب ملک طاہر، ملک زبیر صاحب ساڑے محسن۔ آواز کیتی، او میرا مدنی آیا، میرا مدنی آیا۔ بڑی پیاری گل ہے۔ او میرا مدنی آیا، میرا مدنی آیا، میرا مدنی آیا، میرا مدنی آیا۔ بڑی پیاری نعت پیش ہوئی ہے، چند بول نعت نے جناب نقاش بھٹی صاحب، اویس بھٹی ایڈووکیٹ، اے خالد بھٹی صاحب نے صاحبزادے وے جی، دلہا صاحب نے دوست اور نفیس بھٹی، بلال بھٹی، اسامہ بلال اسلام آباد نا تعلق، اور میرے بھائی جناب ملک زبیر صاحب، ملک طاہر صاحب، ملک ولید صاحب کلیام نا تعلق، اور جناب ملک ذوالفقار صاحب، اور خود آن لائن پردیسی سجن ساڑے بھائی جناب چوہدری سجاد صاحب ڈاوری نا تعلق ہے، مظہر یو کے، اور جناب راجہ اعجاز صاحب۔ چند بول میں نعت نے پیش کرنا، اور غفار کیانی صاحب اور چلو اور خالد بھٹی صاحب۔ بھائی داری آقا جی بلا مینوں۔ لاوے نعرے رسالت غلام جیڑا۔ حلوہ۔ دو بول کرساں۔ پھر اس بعد چند بول میاں صاحب نے نعت نے دو بول پیش کرساں۔ خصوصی چاہت ہے چوہدری عمران تخت پڑی، چوہدری قیصر داؤد، راجہ جہانگیر جاوا، چوہدری مٹھو، چوہدری آصف، چوہدری شکیل اور بلا ٹیکسلا ساڑے محسن، چیف گیسٹ بولا جناب عدنان مشتاق صاحب اور ملک ولید صاحب، ملک ذوالفقار صاحب، راجہ اسد ایڈوکیٹ، اج نے مہمان خصوصی، بانی محفل جناب خصوصی چاہت ملک طاہر اینڈ ملک زبیر آف جاوا۔ عبدالغفار کیانی، فون تار لائن ساڑے محسن، انہاں نی چاہت ہے۔ دو بول نعت نے پیش کرساں، پھر محفل کی چینج کرساں۔ میں بیٹھ کے اے پیا سوچنا واں۔ عاطف ساؤنڈ سروس، کلر سیداں۔ میں بیٹھ کے پیا سوچنا واں، کیڑا ڈھنگ مدینے ول ٹری گچھاں۔ او دل چاہندا، او پچھاں سمندراں توں، جے مدینے ول جاویں تے میں ٹری گچھاں۔ میں جیواں یا مراں توں چھوڑ مینوں، میں جیواں یا مراں توں چھوڑ مینوں، ککھاں کنڈیاں نال میں اڑی گچھاں۔ پھر مدینیوں مڑاں میں یا مر کوئی نہ، اس در تے دوستو مری گچھاں۔ پھر مدینیوں مڑاں میں یا مر کوئی نہ، اس در تے دوستو مری گچھاں۔ تو بڑی پیاری گل، کعبے ول منہ ماہیا، واہ جی واہ۔ ہک سوہنا توں لگنا، توں لگنا اے، دوجا فیر وی توں ماہیا۔ بڑی پیاری گل، آواز کیتی، آکھے علی حمد باری تعالیٰ نعت سرور دو جہاں تو بعد چند بول میاں محمد بخش رحمت اللہ علیہ عرف کھڑی سرکار نے۔ پھر اس بعد جس طرح میں کہ عرض کی کہ خوشی نی محفل ہے، جس طرح صاحبانہ نی چاہت ہوئی، وہ اساں پیش کرساں۔ چند متفرق جے بول سب لوگ نہ رنگ، پھر اس بعد دی گل، واہ جی واہ۔ بطور حاضری میاں محمد بخش رحمت اللہ علیہ فقیر سرکار نے پیش ہوئے۔ ہن جناب عدنان مشتاق، خصوصاً انہاں نی چاہت اور انہاں نے دوست نقاش بھٹی، اویس بھٹی ایڈووکیٹ، خالد بھٹی صاحب نے صاحبزادے اور نفیس بھٹی صاحب، بلال بھٹی، اسامہ بلال اسلام آباد نا تعلق، ملک طاہر صاحب، ملک رضوان صاحب اور ملک ولید صاحب، ملک ذوالفقار صاحب، انہاں ساریاں سجناں نی چاہت ہے اور خصوصاً ساڑے بھائی غفار گیانی صاحب، خالد بھٹی صاحب اور جناب ندیم بھٹی صاحب اور محسن ڈاکٹر امین تعلق۔ غفار گیانی صاحب نے بڑے پیارے جے دوست ہیں، انہاں نی خصوصاً چاہت ہے، میں چند بول پیش کر رہا ہوں۔ اکھیاں کجلے بھریاں، سوہنیاں اکھیاں۔ انہاں مست نشیلیاں اکھیاں وچ کجلے دیاں دھاراں دھاراں۔ میرے قتل کرن لئی پھردیاں کو ننگیاں تلواراں تلواراں۔ جنید صاحب، کوٹے نا کلر۔ اکھیاں، اکھیاں وچ اکھیاں نوں اچھیاں ملیاں ماراں تاواں۔ عاجز سید دیاں اکھیاں نے وہ جیویں کیتیاں ہاراں تاواں۔ ملتانی پکھیاں نی، ملتانی پکھیاں نی، او نظر نہ لگ جاوی، او کیڑیاں سوہنیاں اکھیاں۔ سوہنیاں اکھیاں۔ خالد بھٹی صاحب، اج تساں اتھے جو، تساں بیٹھے ہو۔ اور میرے بھائی راجہ سجاد صاحب داوری نا تعلق یہاں پر یو کے، اور جناب راجہ اعجاز صاحب۔ سوہنیاں اکھیاں، کجلے بھریاں، دل تے کردیاں وار۔ واقعہ اموات ہے۔ پہلا شعر میں پیش کرساں، پھر اس تو بعد اساں اپنی مرضی نے چند شعر پیش کرساں۔ تو کچھ صاحبان نا جانا جناب ملک فیاض صاحب، راجہ ریاض صاحب، دیگر جتنا صاحبان ہے، ساڑے محسن جناب چوہدری داؤد صاحب۔ واقعہ اموات دا ایک شعر، راجہ اخلاق مرحوم، راجہ تعلق، انہاں نی یاد وچ میں ایک شعر پیش کرساں، پھر اس تو بعد اساں اپنی مرضی نے شعر پیش کرساں۔ اور میرے بھائی جناب راجہ الیاس صاحب۔ جناب، ساڑے بھائی ملک تنویر صاحب ساڑی بزم تشریف فرما ہے۔ ساڑے بڑے محترم جے بھائی صاحب ملک نصیر مرحوم اور راجہ اخلاق مرحوم نی یاد وچ ایہہ شعر میں پیش کرساں۔ آپ ہی چلے چھڑا دامن، ہائے درد دل پھر کسے سنائیں گے؟ ہوگا کسے ہمارا احساس اتنا، ہائے ہوگا کون جسے گلے لگائیں گے؟ گزرا وقت، وہ سجنا گزرا وقت، جو تیرا اس بزم میں ہے، ہائے بھولنا چاہیں تو کیسے بھلائیں گے؟ جانے والے تیری خالی نشست کو دیکھ ساجن۔ میرے بھائی ملک فیاض صاحب اور راجہ عمران صاحب اور سالہ۔ تیری خالی نشست کو دیکھ ساجن، ہائے چپکے چپکے سے آنسو بہائیں گے۔ جانے والے، آ جانے والے، مسافر یہ یاد رکھنا، کبھی آیا تو پلکیں بچھائیں گے۔ جانے والے مسافر، یہ یاد رکھنا، کبھی آیا تو پلکیں بچھائیں گے ہم۔ آخر میں آواز دی آکھیا کہ او بس چپکے سے یاور تم آ جانا، آ جانا، آ جانا۔ بس چپکے سے یاور تم آ جانا۔ اساں اپنی مرضی نال پیش کرساں۔ پھر اس تو بعد جس طرح دوستاں نی چاہت ہوئی، جیڑی جیڑی یاد ہوئی، کوشش کرساں دوست، دوست عزیز ہو۔ پہلا شعر جیڑا پیش کرساں، خصوصی چاہت ہے ساڑے محسن جناب، ساڑی بزم موجود خالد بھٹی صاحب اور میرے بھائی عبدالغفار کیانی آف گونگلی، انہاں نی چاہت ہے۔ پہلا شعر دوستاں نی پیش نظر ہے۔ آواز کیتی۔ او کیویں بھلاواں دس یاد تیری، کیویں بھلاواں دس یاد تیری، تیریاں یاداں نے لٹیا غریب نا دل۔ او لے کے دل میرا تو نہ قدر کیتی، تار تار کر سٹیا غریب نا دل۔ واہ واہ۔ بڑا پیارا شعر پیش کیتا بھائی۔ پیار نے بدلے محبوب اساں کی دکھ دئی چلا گیا۔ آکھیا ڈاکٹر صاحب، محبوب اپنیاں مرضیاں آلے ہونے، انہاں نی گل مننی پینی، منانی نہیں پینی۔ تو آواز کیتی، آکھیا ساڑے علاقے نا ایک نیا ستارہ راجہ خورشید محبوب شارق صاحب، تکی کلاں نا تعلق۔ انہاں لکھیا شعر، آواز کیتی، آکھیا بھائی پانی، پانی سر تو ٹپدا ویکھ کے تے، پانی سر تو ٹپدا ویکھ کے تے، ہتھ پیر ہلاونے پے۔ بڑی پیاری گل راج صاحب پیش کیتی۔ ایک شعر دوستاں نے پیش نظر کرنا۔ آواز کیتی۔ او معشوق جے بڑے بے درد ہوندے، معشوق جے بڑے بے درد ہوندے، نیناں نال غریباں نوں ماردے نی۔ واریاں نہ او دفن کردے، نہ او ساڑدے۔ ڈاکٹر اور بھٹی صاحب زیادہ ہی تنگ ہے، محبوب والا بولے نا۔ اور نہ دفن کرنے اتنا ساڑنے۔ جڑا دفن بھی نہیں کرنا، جڑا ساڑنا بھی، اسی فارغ کی چھڈو۔ آواز کری آکھیا۔ اچھا، تجھے بھول گئے، انہیں بھول جا تو۔ تجھے بھول گئے، انہیں بھول جا تو، تیرے رونے کرلانے سے کیا ہوگا؟ وہ تو پیش کیتی۔ ساڑی بزم وچ لاڈلا پٹھوار چینل، ساڑے بھائی راجہ آصف اٹلی، راجہ شمریز صاحب ساڑے محسن، انہاں نی چاہت اور خصوصی چاہت میرے محسن ملک علی کنول، کریٹا آل میٹنگ مسقط کمانڈ، ملک ناصر، بابر ناز صاحب، انہاں سارے بھائیاں نی چاہت ہے۔ ایک شعر میرے محسن جناب خالد بھٹی صاحب، انہاں دی نذر کرنا، اور جناب ملک طاہر صاحب آف جاوا۔ تے لکھن آلے ایک صدا کیتی۔ او میرے سجنا، اک خوف ترسیا من اندر، اک خوف ترسیا من اندر، کدھرے یار بیگانہ نہ ہو جائے۔ او لکھیا پیار محبت دے نال جیڑا، لیرو لیر افسانہ نہ ہو جائے۔ کپ کپ کے ہائے رہیا جو جگر کھاندا، چھیکاں نال جس رنگاں دا خون پیتا، چمک ویکھ کے دولتاں رنگتاں دی، اس طرف روانہ نہ ہو جاوے۔ اے چمک ویکھ کے، ہائے، چمک ویکھ کے دولتاں رنگتاں دی، اس طرف روانہ نہ ہو جاوے۔ بھولا بھالا، بھولا بھالا، اے سادہ معصوم جیا۔ بھولا بھالا، اے سادہ معصوم جیا۔ ہیر پھیر جہان دا جاندا نہیں، سدا فکر او دامن گیر رہندی، آشنائے زمانہ نہ ہو جاوے۔ سدا فکر او دامن گیر رہندی، آشنائے زمانہ نہ ہو جاوے۔ اک آواز کیتی، چلا گیا اج رنداں دی وچ محفل، چلا گیا اج رنداں دی وچ محفل، زیب تن او زری پوشاک کر کے، او من ڈب رہیا، ہائے مینوں پین گوتے، کوئی ہور دیوانہ نہ ہو جاوے۔ او من ڈب رہیا، مینوں پین گوتے، کوئی ہور دیوانہ نہ ہو جاوے۔ او مٹھی نیند، مٹھی نیند دے لیندے مزے لوکی، میں تے جاگ کے راتاں گزارنا واں۔ او میرے کول دولت، ہائے، حسن یار دی بس، ایہو چوری خزانہ نہ ہو جائے۔ ہتھ بنھ کے واسطے پائے اس نوں، ہتھ بنھ کے واسطے پائے اس نوں، میخانے ول جان نوں ڈک لیا۔ اس حسن دا جلوہ افزا لگے۔ اس حسن دا جلوہ افزا لگے۔ ریزہ ریزہ پیمانہ نہ ہو جاوے۔ لاڑیا، اک شعر نی چاہت، اک شعر نی چاہت، میرے بھائی غفار کیانی صاحب عرف دلو فخر بمبلی اور جناب محسن صاحب اور میرے بھائی ملک طاہر صاحب، ملک ولید صاحب، ملک ذوالفقار صاحب، فخر کلیاں اور نقاش بھٹی، اویس بھٹی، نفیس بھٹی اور بلال بھٹی صاحب۔ اسامہ بلال اسلام آباد نا تعلق، ملک زبیر صاحب، ملک رضوان صاحب، انہاں سارے سجناں نی چاہت، شعر اک مہربان چلا مرحوم نے لکھیا۔ بے داغ بزم نا شعر پیش ہویا۔ خصوصاً میرے بھائی جناب غفار کیانی صاحب اور ندیم بھٹی صاحب، اسامہ کیانی صاحب اور خصوصاً خالد بھٹی صاحب اور ملک طاہر صاحب نی چاہت ہے۔ مہربان چالا مرحوم نا میں شعر پیش کرنا، پھر اس بعد جس طرح کہ زمانہ نی چاہت ہوئی۔ آ دل چاہندا جگہ کوئی جئی ہووے، جتھے ککھاں دی چگی ہک پئی ہووے۔ اووے گودڑی ہک مسکین اتے، رکھے کوئی وسانا جین اتے۔ او اللہ اللہ پیا کراں تنہائی دے وچ۔ آتش عشق دی جگر جلاوندی رے، یاد یار دی ڈاڈھی ستاوندی رے۔ کوکاں میریاں، کوکاں میریاں عرش تے جان پئیاں، اکھاں لہو دے آنسو برسان پئیاں۔ اے ساری عمر گزاراں جدائی دے وچ۔ بخیر۔ آ صدقہ نوں نت پیغام دیواں، درد بھرے سلام صبح شام دیواں۔ اچھا یو۔ صدقہ نوں نت پیغام دیواں، درد بھرے سلام صبح شام دیواں۔ او بے درد نہ سنے فریاد میری، رکھا ذرا نہ دل وچ چاہ میری، او آوے فرق نہ میری وفائی دے وچ۔ حسرت دل دی چلیا مٹان خاطر لائیاں اکھیاں وہ توڑ نبھان خاطر۔ چھوڑی کسر، چھوڑی کسر نہ عشق دی ریت اندر، سستی وانگ مر جاواں پریت اندر، او رولا پے جائے ساری خدائی دے وچ۔ آئے، آئے، آئے۔ بڑی پیاری گل۔ جناب مہربان چالا مرحوم نی پیش ہوئی، اللہ پاک جوار رحمت جگہ عطا فرمائے۔ ایک شعر دکھے صاحب سرکار نا پیش کرساں، خصوصی میرے بھائی جناب خالد بھٹی صاحب اور بھائی ملک طاہر صاحب، ملک زبیر صاحب، انہاں دی نذر۔ ساڑے بزم موجود نہیں جناب غفار کیانی صاحب، ساڑے محسن، انہاں نی بھی خصوصی چاہت ہے۔ آواز کیتی۔ او ستی ہوئی او ظالم جاگدی نہیں۔ ستی ہوئی ظالم جاگدی نہیں۔ مٹھی نیند اندر قسمت سو رہی ہے۔ او میرے گل وچ یار ہوئے۔ ساختہ رو رہی ہے۔ ملک ذوالفقار صاحب، ایک شعر میں پیش کرساں، پھر اس بعد تساں نی فرمائش، کیوں تساں نسی گئے سو۔ ایک شعر جس دھرتی وچ براق ہونا، اے ایک بہت بڑا نام ملک طاہر صاحب نے والد صاحب، ملک محبت مرحوم۔ اللہ پاک انہیں بسم اللہ نا ثواب بچان۔ ایک شعر وچھوڑے نے ضمن دا میں پیش کرساں، پھر اس بعد انہاں سجناں کلام نے اجازت میں پیش کرساں۔ جناب ملک طاہر صاحب اور ملک زبیر صاحب، ملک رضوان صاحب اور اج نے اس پروگرام نے چیف گیسٹ، انہاں نی چاہت اور خصوصاً خالد بھٹی صاحب، ملک ولید صاحب، ملک ذوالفقار صاحب۔ ایک شعر میں پیش کرساں، کیونکہ ماں باپ نا ایک رشتہ ایسا رشتہ آ، اس تو ودھ کے پیار کرنے والا کوئی دنیا وچ رشتہ نہیں ہے۔ یہ انہاں لوگوں کو پوچھو جنہاں نے باپ اس دنیا فانی کی چھوڑ کے چلے گئے کہ انہاں نا وقت کس طرح گزرنا۔ ایک شعر راجہ اظہر محمود خضر صاحب، انہاں نی لکھی ہوئی گل باپ نی شان وچ میں پیش کرنا، خصوصاً ملک طاہر صاحب نی میں نذر کرنا اور انہاں نے والد ملک محمد مرحوم۔ انہاں نی یاد ہے۔ آکھے کوئی سنے دی جوگ کھلائے بے شک۔ کوئی سنے دی جوگ کھلائے بے شک، بنا باپ دے مشکل گزارا ہوندا۔ مائی باپ اولاد دی جان ہوندے۔ مائی باپ اولاد دی جان ہوندے، رشتہ ازلوں بڑا پیارا ہوندا۔ کدوں زور، او میرے سجنو، کدوں زور تے کدوں ڈاڈ رہندے۔ کدوں زور تے کدوں ڈاڈ رہندے، سایہ باپ دا بڑا نیارا ہوندا۔ تے خضر اپنی، خضر اپنی اولاد نوں باپ اپنا۔ خضر اپنی اولاد نوں باپ اپنا۔ ہائے قسم رب دی اکھاں دا تارا ہوندا۔ تے خضر اپنی اولاد نوں باپ اپنا، قسم رب دی اکھاں دا تارا ہوندا۔ ایک شعر انور فراق صاحب نال پیش کرنا، آواز دی آکھیا۔ آکھے کدی ایسا بھی ہووے تو آ جاویں۔ کدی ایسا بھی ہووے تو آ جاویں۔ اوئے اللہ قسم اس دل نوں قرار آوے۔ حسب وعدہ چند بول کلیمہ تو ساڑے صاحبان آئے، ملک ذوالفقار صاحب اور ملک ولید صاحب۔ خصوصاً نشاد اور عبداللہ صاحب نے دوست نقاش بھٹی صاحب، اویس بھٹی، ایڈووکیٹ خالد بھٹی صاحب نے صاحبزادے اور نفیس بھٹی، بلال بھٹی، زاما بلال اسلام آباد نا تعلق، ملک زہیر صاحب، ملک عمران صاحب اور دولہا صاحب نے بھائی جناب اشفاق صاحب اور فیصل صاحب، انہاں سارے سجناں نی چاہت میں ایک دو بول پیش کرساں۔ خصوصاً میرے بھائی غفار کیانی صاحب اور انہاں نے دوست جناب محسن صاحب، انہاں نی بھی چاہت میں چند بول پیش کرنا۔ جناب ملک ذوالفقار صاحب اور جناب جنید ساقی کوٹہ نا تعلق، انہاں نی بھی چاہت ہے چند بول میں پیش کرنا۔ پھر صبح جس طرح صاحباناں نی چاہت ہوئی، ایک دو دو بین، پھر صاحباناں کولوں اجازت۔ اور میرے بھائی راجہ سجاد صاحب تعلق ڈاوری نال قیام پذیر یو کے، اور راجہ اعجاز صاحب چانگی نال تعلق، چوہدری اسرار گجر صاحب، راجہ انصر صاحب اور جناب چوہدری لیاقت مکرے نوٹلا، نظر جٹ صاحب، ماسٹر مطلوب صاحب، راجہ طارق صاحب، اے سجن سارے یو کے وچ قیام پذیر ہے۔ انہاں سارے سجناں نی چاہت چونکہ لائیو پروگرام چلنا، اور میرے بھائی جمیل کیانی صاحب فخر رکھا قیام پذیر سعودی عرب، ملک ریاض، راجہ ریاض صاحب جاوید نا تعلق قیام پذیر دبئی۔ انہاں سارے سجناں نی چاہت چند بول میں پیش کرنا۔ کلیمہ والے سجناں نی چاہت ہے۔ آوے ماہی تک رب گنیانے۔ اور عاطف ساؤنڈ سروس کلر سیدھا، میرے بھائی اخلاق بٹ صاحب۔ آوے ماہی تک رب گنیانے۔ ہویاں مدتاں گن گن گھڑیاں۔ اے ہجر تیرے وچ اکھیاں روون۔ تے جیویں ساوݨ مینہ جھڑی۔ انہاں اکھیاں آرام نہ دوست کیا، او جدوں واقف ہجر دیاں بڑیاں۔ او غلام فریدا رونا تم کسی۔ تے جدوں وجیاں کفن دیاں کڑیاں۔ اور آواز پٹھوار چینل چونکہ لائیو پہ چلانے، میرے بھائی ملک وسیم صاحب قیام پذیر دبئی اور چوہدری کمران صاحب اور لاڈلا پٹھوار، اے بھی لائیو پہ پروگرام چلانے جی راجہ کلیم صاحب۔ انہاں سارا سجناں نی چاہت ہے۔ راتاں لمیاں لمیاں راتاں لمیاں لمیاں راتاں۔ چوری چوری آیا کر، حال تے ونڈایا کر۔ چوری چوری سائیں، میں ایک دو بول ملک طاہر صاحب اور خصوصاً بولا صاحب نی چاہت، انہاں نی چاہت میں کٹی نہ سکنا۔ میں کہ عرض کیتی سی، بڑا پیارا ہے، عزیز ہے۔ خالد بھٹی صاحب اور خصوصاً غفار کیانی صاحب، کلیامہ تو جناب ملک ذوالفقار صاحب اور ایڈووکیٹ نفیس اویس بھٹی صاحب۔ چند بول میں پیش کرنا۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ۔ ملک زبیر صاحب اور ملک عرفان صاحب، بولا جناب عدنان مشتاق صاحب، عبداللہ صاحب، بھائی جناب اشفاق صاحب، اے سجن پردیسی ہے، اے بھی اتھا پردیس وچ ہونے، انہاں پردیسیاں لوکاں نیاں بڑیاں محبتاں ہونیاں۔ اور لائیو برابر تکنے راجہ سجاد صاحب ڈیوری نا تعلق، راجہ اعجاز صاحب، چوہدری زہار گجر اور میرے بھائی جمیل گیلانی صاحب۔ اساں فراڈی نہ، کوڑاں دے عادی نہ، ٹھگی کریندے ہکو وار نہ۔ اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں، اساں تاں یاراں دے یار آں۔ پھر سبانہ کولوں اجازت۔ آخری شعر میں تہاڈے نال پیش کرساں۔ انتظامیہ نے جتنے دوست، سارا بھائیاں نی چاہت، چیف گیسٹ دولہا، دیگر انہاں نے جتنے دوست، انہاں نی وی چاہت ہے، بالخصوص جناب غفار کیانی صاحب، میرے بھائی خالد بھٹی صاحب، ملک طاہر، ملک زبیر صاحب، سارے دوستاں نی متفقہ چاہت۔ تے لکھن والے آواز کی، واہ جی واہ۔ میرے بھائی جناب چوہدری احسان صاحب اور چوہدری بابر شہزاد صاحب، دینا چند منہ تو ساڑی بزم وچ موجود، انہاں نی وی چاہت ہے کچھ شعر بہتر رنگ وچ۔ بسم اللہ۔ لکھن والے ایک آواز کیتی، ساڑے بھائی سفیر کیانی صاحب، اور اکے نا تعلق حال حکم سعودیہ۔ آواز پٹھوار چینل، ساڑے بھائی چوہدری کامران گجار۔ شعر جڑا پیش کرساں دنیا فانی چھوڑ کے، حافظ مظہر صاحب، اللہ پاک جوار رحمت جگہ عطا فرمائے، انہاں نی یاد کو تازہ کرنے ہیں۔ واہ جی واہ۔ آخری شعر میں پیش کرساں راجہ عبدالحمید قاسم صاحب نا، خصوصاً غفار کیانی صاحب اور میرے بھائی ملک طاہر صاحب، خالد بھٹی صاحب، اور اج نے اس باب چیف گیسٹ جناب عدنان مشتاق اور ساڑے بھتیجے نے جناب نقاش بھٹی، اویس بھٹی، انیس بھٹی، بلال بھٹی صاحب، ملک زبیر صاحب، ملک رضوان اور جناب دولہا صاحب نے بھائی شفاق صاحب، فیصل صاحب، انہاں سارے سجناں چاہتا ہے۔ آخری سماں ایک شعر پیش کرساں راجہ عبدالحمید قاسم صاحب، پھر سبانہ کولوں اجازت۔ فی امان اللہ جی، دوران محفل کوئی غلطی گستاخی سبحانہ کولوں معاف۔